علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ میں امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت نال ہوسو۔ اے رات دی میں ویڈیو بݨیندا پیا، تساں دوست پسند کریسو۔ تے کمال محبتاں۔ او آہدے کہیں دی غربت دا پردہ رکھیندا تاں ہے، یار آوݨ توں پہلے ݙسیندا تاں ہے۔ ادا تساں جیرھے مارکا وݙے دسترخوان لا ٻاہندو، ایکڑ دی منزل تک، ٹھیک ہے نا۔ افطاری پارٹی ݙیندے پئے ہوندو، کریندے پئے ہوندو، جیرھے ݙیکھݨ والے بندے ہوندن نا غریب، جیرھے پاݨی دے نال روزہ رکھی ٻیٹھے ہوندن، انہیں دے دل دے اُتے کیا گزردی ہوسی جیرھے ویلے ویڈیو ویندی ہے، تہاکوں پتہ ہے۔ پچھے انسان اللہ تعالیٰ کنے نا شکر وی تھی ویندے۔ سوچیندا ہوسی، یا اللہ تعالیٰ ݙیکھ سہی، کینجھی تیݙی ونڈ ہے، کینجھی تیݙی مخلوق ہے، کینجھے تیݙے نظام ہن، کینجھیاں تیݙیاں ترتیباں ہن۔ اے اللہ تعالیٰ دی ونڈ ہے۔ لیکن ایں زیادہ تر نہ کیتا کرو یار، روزے اساں ہی ودھیندوں، چنڳے چوکھے چیزیں نال ہی ودھا گھندوں، لیکن ݙیکھݨ والے دل دے بندے دے اُتے ٻہوں چیز گزردی پئی ہوندی ہے۔ باقی عید وی خیر دی آوݨ والی ہے، تے تساں دوست جیرھے ایویں دکان دے اُتے ونڄ کنے نا، وݙی وݙی دکاناں دے اُتے ونڄ کنے کپڑے کٹویندے پئے ہوندو، جُتیاں گھندے پئے ہوندو، جُتیاں ݙکھیندے پئے ہوندو، لیکن کجھ ایسے غریب لوگ وی ہن، ایسے لوگ وی ساݙے وسیب دے وچ، ساݙے ہی ملک دے وچ موجود ہن، جیڑھے عید دے اُتے وی نواں جوڑا نہیں گھن سڳدے اور نویں جُتی نہیں گھن سڳدے، کپڑے نہیں گھن سڳدے۔ تے انہیں دا وی تساں خاص خیال رکھݨے، نال آلے رشتے داریں دا، اپݨے علاقے وسیب دا اتنا کوشش کرݨی ہے کہ انہیں دی ݙیکھ بھال وی اساں کر گھنوں۔ اساں جیڑھے غریب لوگ ہیسے، عید آندی ہے سال دے بعد، اساں خوش تھیندے سے کہ عید آندی پئی ہے کہ کپڑے دا جوڑا گھنسوں، جُتی گھنسوں، او وی وݙی ساری خوشی ہوندی ہے۔ منتیں ترلے نال ادھار پور کر، گھر آلیاں کوں آکھ شاکھ کر بھئی جوڑا عید دے اُتے تھی پوے۔ لیکن جیڑھے امیر لوگ ہن، پیسے والے لوگ ہن، او عید ہوسی کیا کریسن، اے ٻئی گاݙی وٹیسن، بھئی عید آندی پئی ہے نویں گھنسوں، او ٻئی فارچونر، او ٻئی گاݙی، او ٻئی GLE، civic, اے ٻیاں، او ٻیاں۔ لیکن غریب شودا ایں ݙینہہ دے انتظار دے وچ ہوندے کہ عید دا ݙینہہ ہوسی، میں رڄ کے روٹی کھوساں، شاید متاں میکوں کپڑے وی نویں مل ونڄن، میں کپڑے وی گھن سڳاں۔ لیکن تساں دوست سارے یار اپݨے حق ہمسائیں دا وی خاص خاص خیال کیتا کرو، محبتاں ونڈیاں کرو۔ اے نہ ݙٹھا کرو کہ میں ہک کمندا پیاں، اللہ تعالیٰ میݙی حکمت دے نال میݙی وجہ کنے سارے کوں رزق ݙیندا پئے، یا گھر والے ہن یا رشتے دار ہن یا دوست ہن، لیکن نصیب کہیں دا ہوندے، کمندا کون ہے تے کھندا کون ہے، اللہ ݙیندا کیندی وجہ کنے وے، کہ نصیب اپنا اپنا ہوتا ہے۔ تساں اے نہ سوچو کہ میں کم کریندا، گزران کریندا کہ میݙی وجہ کنے میرے گھر والے یا میرے رشتے دار یا دوست کھندے پئن، نہ۔ توں کم کریندا پئیں، کیا پتہ ہے اللہ تعالیٰ اوندے نصیب لکھی پیا ہووے جیڑھا گھر کھٹڑے تے ستا پیا ہووے، جیڑھا روپے دا کم ہی نہ کرنا ہووے، جیڑھا تیݙے میݙے نظراں دے وچ نکما ہووے۔ ہو سڳدے ہوندی وجہ کنے تہاکوں ساکوں اوکوں رزق ملدا پیا ہووے۔ باقی کمال محبتاں، ویڈیو چنڳی لڳے تاں ضرور شیئر کر چھوڑیسو۔ شکریہ۔